اج اساں اے ملے گھندا ہے، اس اساں گھروں کجھ نہیں کھادی۔ اج کھوالے دانے تے کالا پروٹھا سڑکا ہونا ہے۔ میں تے پروٹھا کھا۔ اساں نکیاں نکیاں گڈیاں بنانے ہونے ساں، تے فیر اس طرح ہونا سی کہ گڈیاں نہیں تے گڈے نی شادی کرنے ہونے ساں۔ بالکل۔ نکے ہونے آں۔ بالکل۔ تے فیر اساں، مطلب ہے، وچے کڑیاں وی ساڑے نال ہونیاں سن ساڑے دور وچ۔ تے او بڑے اچھے وقت ہونے سن، بھائی منصور جی۔ السلام علیکم، ماڑے بھینا بھراؤ، سارے ٹھیک ہوسو؟ اج اساں نیاز دئی رہیا۔ کس نی؟ بروٹا دے۔ بروٹا تے ٹافیاں۔ تے اے تکنے او ٹافیاں اساں کڈنے آں۔ ٹافیاں جیڑیاں نا، اے باساں تھالی چ باساں تے۔ اے تے کنے ابراہیم صاحب؟ ہاں جی۔ انہاں کی مکس کرتا جاسی۔ اے ابراہیم صاحب، ٹافیاں کی نے؟ بروٹا نے، ٹافیاں نال کی ہونیاں؟ کس طرح کیا ہونا سسٹم کوئی؟ اے کوئی نہیں پتا جی۔ کوئی نہیں پتا جی، اے تے کہاں۔ اے تکو جی۔ انہیں مکس کیتا جناب، تکنے ہوسو۔ کیڑا بندہ نیاز دینا رہیا اسے ٹافی نی۔ اے اک پرانی یاد ہے، روپیے روپیے ٹافیاں، 2-2 روپیے ہونیاں سن۔ او پتہ نہیں کیا۔ اے تھالی چ پئی ہے۔ تے حافظ رہے دعا مقصد تے حافظ نے گل بات کرساں۔ اس تو بروٹا ایسی۔ تے نوید صاحب بروٹا آنسن۔ تے او وی بروٹا وی تساں دساں۔ تے اس تو بعد جیڑے کم شم کرساں، اگے پھر جاساں، تساں ویڈیو دساں۔ تے جیڑا بھینا میں چینل سبسکرائب نہیں کیتا، او چینل ضرور سبسکرائب کرے۔ تے اچھنے ویڈیو اساں ٹیمے پر ملی جان۔ اساں ویڈیو ملنے آں اگے۔ اے تکو جی بروٹا نوید صاحب گھندا، انہاں انتظار کرنے ساں۔ کالا بروٹا آندا نے۔ نوید صاحب، کالا بروٹا گھندا نے۔ کالے بروٹے نیاز سی صدقہ لگنا آ۔ کل گئے سی، اس ویلے میں آیا۔ کم کاج ہی ہونا یار۔ ابراہیم صاحب، یہ دانے دین گے اس کی؟ ایک ہی دینا آ۔ ہاں جی ابراہیم صاحب، کیا کری رہے ہو؟ ماڑے بھینا بھراؤ، بروٹا اج نیاز دیساں، اج اساں اے ملے گھندا ہے، اس اساں گھروں کجھ نہیں کھادی، اج کھوالے دانے تے کالا بروٹا صدقہ ہونا ہے، دے۔ اچھا، کالا بروٹا کیاں صدقہ دینے، اس میں کیا خاص وجہ ہونی ہے؟ کیا پتا جی۔ صدقہ جی، قبول جلدی ہو جانا۔ ہاں۔ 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 واہ جی واہ، اس مکے دانے بولنا، کنکاں نے پائے نے۔ کنکاں نے کھانا، مکے نہیں کھانا۔ نہیں کھانا۔ اس کی عمر کتنی ہوسی جی؟ کیا پتا؟ تقریباً۔ وپاریاں ہی پتا سی۔ وپاریاں بتایا۔ تکو جی، چٹے رنگا نا کالا بروٹا۔ ہاں۔ چٹے رنگا تساں دکھنا۔ کیا کر رہے ہو جناب؟ ارے تساں رسی کیاں پوڑی ہوئی ہے؟ نسی جانا نا۔ نسی جانا، گیٹ بند کیتے ہے جی، کیا کرنے ہو؟ او تے کھلے ہے نا۔ ہاں۔ ہاں۔ کوئی کنے ہو؟ وپاری کون ہے؟ تساں کوئی سکنے؟ وپاری کون ہے، کسائی کون ہے نا؟ کسائی دا وپاری۔ اے حافظ جناب بیٹھے ہوئے۔ ہاں جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک، ٹھیک ہو نا؟ اور سناؤ؟ ٹھیک ٹھاک، ٹھیک ہے۔ کیسی ڈیوٹی جائی رہی ہے؟ بس ٹھیک جائی رہا نظام۔ تساں دعا منگسو بروٹے نی؟ جی ہاں۔ اچھا۔ تے اگر باسو آپ جی، کالا بروٹا کیاں دینے صدقہ، اس نی کیا خاص وجہ ہونی ہے؟ اے مصیبت شیبت جو بندے صدقہ دینا چاہیے نا، جہاں کوئی مصیبت آئی جائے تے۔ اچھا۔ جی۔ کالے بروٹے دینا۔ جی۔ ٹھیک۔ اے تو کوئی ٹافیاں دیاں۔ اے جناب کسائی صاحب بیٹھے نے، کسائی۔ کسائی صاحب بیٹھے ہوئے نے، اے چلے جو ہے، ہمیشہ کیا، پتہ نہیں کیا وجہ۔ جی جاؤ جی، کیا کرنے ہو جی؟ اے استاد جی۔ اے ابراہیم صاحب، اے کیا ہویا جی؟ بروٹا بلی کی، بروٹا بلی بندا۔ اے بلی کی نسائی بڑا بروٹے جی، کیا وجہ؟ اس کی کیا خاص وجہ ہونی ہے؟ کیا پتا جی، دنی ہے بلی۔ ہاں ہاں۔ ہاں۔ واہ جی واہ۔ تکے رہ کے لاشی، کھلو، کھلو۔ نسی گیا۔ آمین۔ آمین۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قل هو اللہ احد، اللہ الصمد، لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قل هو اللہ احد، اللہ الصمد، لم اے تکو جی، اے کوئی اپنا سسٹم کری رہے نا۔ نوید صاحب کوئی پڑھنے ہونے ہو کونی کوئی چیز؟ بسم اللہ، اللہ اکبر۔ بسم اللہ، اللہ اکبر۔ اللہ اکبر۔ اے تکو جناب، بروٹے نی ہن کھل لائی رہے نے جناب، ٹنگیا بروٹا ہی نا۔ تکو جی، اے ہر بندہ نہیں کم کری سکنا، اے کسائیاں نا کم ہونا ذرا، وپاری کسائی کم کری سکنے۔ اے تکو جناب ابراہیم صاحب کھڑا بھی بہوں شاپر بنے ہو۔ نہیں بننا۔ بھانا۔ اٹکے بننا۔ ابراہیم صاحب، یہ کیا چیز ہے؟ لتاں سا۔ لتاں؟ بہو نے کی چھپرے چ۔ ڈر لگنا۔ کیاں ڈر لگنا آ؟ بنے نا۔ ہوں کتھا بنے جی، کیا کرنے ہو؟ لتاں مارنے نا۔ او نہیں کچھ جانا، بس نا۔ نہیں مارنا۔ اے جناب قصائی صاحب، جناب گوشت تیار کری رہے ہیں۔ گوشت بڑا اچھا کٹنے۔ نکا نکا گوشت کری رہے ہیں جی۔ اے نمبلاں نے قصائی ہیں جناب، دریا جٹاں نے بہت اچھے قصائی ہیں۔ اگر کوئی رابطہ بندہ کرنا نا، تو انہاں ضرور رابطہ کرے۔ اساں رابطہ کرے سمجھو نا، رابطہ ہوئی گیا سمجھو پھر۔ اگر کوئی بروٹا چاہیے نا، نیاز شیرینی تے، صدقے تے۔ پہلے انہاں نال رابطہ کرو، 5000 ایک کپن۔ میں تو ٹوکا مارنا۔ اے دل بندے آ۔ دل بندے آ۔ ہاں، تھوڑا جہا ڈنگا۔ ہاں ہاں۔ بہت اچھے قصائی صاحب۔ انہیں دکان ہے جیڑی مقام پر۔ نمبر بھی لکھیا، جس رابطہ کرنا ہے، کری جنی۔ اے جناب نوید صاحب بانڈی تیار کریے۔ رنگو پاڑا۔ اس نا کیا سسٹم ہونا پیالی نا؟ اے ناپنے ہونے۔ ہاں ہاں۔ اے ہر کوئی پیالی آ دینا گوشت۔ ہاں ہاں۔ ہاں۔ پیالی مطلب یہ ہونا، مطلب یہ ہونا کہ گوشت برابر صحیح نا آ۔ میں پہلے بلایا تو کو بانڈیاں تیار کری نے نوید صاحب، اج اگے دیکھنا پھر بانڈیاں۔ ہاں ہاں۔ ہاں۔ اے پیالی جی کیاں تیار کرنے، اس کا مقصد ہونا آ؟ میرے آپو کو نہیں پتا۔ سچی بات ہے جی۔ تساں کی نہیں پتا کیا وجہ؟ بڈھے بڈھے پتا سی ہن۔ ہاں ہاں۔ اے جڑے بھائی اور پیالی بیری نہیں کون پتا، نے پوچھو انہاں کولا۔ اے بچپن نا ہے۔ بچپن نا نا۔ ماڑے بھینا بھراؤ، اس مقصد اے ہونا کہ ساریاں نی بوٹی برابر ساریاں کی، اے تے کیا نہیں؟ ہاں، سارے برابر۔ برابر۔ آئے تھوڑی بڑی آ گئی۔ اے جے اگے پچھے جے بندے ناراض ہونے، کیا ہونا آ؟ بندے ناراض ہونے۔ کیا نے، میں تھوڑی دینی سی، زیادہ دینی نے۔ ہاں۔ جناب بھائی نے جناب شاپراں چ بانڈی۔ دیواں صاحب، برین صاحب۔ شاپر نہیں تروڑے با۔ اے جناب بڑے شاپر نا۔ بو بو۔ اے ٹافی پانی وچ جی نال۔ ہاں۔ کتنی کتنی پانی ہو؟ پانچ پانچ، چھ چھ۔ ہاں ہاں۔ واہ جی واہ۔ ماڑے بھینا بھراؤ، اج تک بنیاں جیہاں دیساں، ہن ساریاں لوکاں کی گھر آلیاں کی بنساں۔ اے ہن سارے بندے کا دسو۔ تے جلو نا پھر۔ بھارا تاں نہیں نا؟ میں آنا کہ موٹر سائیکل آ گھنو۔ موٹر سائیکل کتھے آ رہی پھیرنا جی؟ کسے کسے گھر دیسو جی تے؟ ہاں، موٹر سائیکل اپنی۔ او اتھوں سڑکوں سائیڈ کھڑا والا جی۔ او لے جساں ڈڈیال اولا دے جاساں اگے۔ آ چلو نا جی۔ او نہ، اے پہلے دیو نا پھر جساں نا۔ ادھر اے کسے کسے گھر دیسو؟ کسے کسے گھر دیسو؟ او منڈی جو جی، آ لے جلو ناڑی پر۔ اے کسے کسے گھر دیسو؟ پہلا گھر ہے۔ گیٹ ہی کھولو نا۔ کتا آئی گیا؟ ہاں جی۔ اے بینا تاں نہیں؟ اے نہیں بینا۔ نہیں بینا۔ اے منجی مال تکو جی۔ بکری سوئی ہے جی۔ ہاں جی ابراہیم صاحب، اے کیا چاہیے نے کچھ جلے ہو؟ اے ٹی وی ہے، ڈڈیال جلے آ تے سپیکر کوئی نہیں ٹھیک تے میچ پی اے نا لگنا تے اے کوئی سپیکر کوئی نہیں تے پی لیا میچ اج کل لگنا تے آواز کوئی نہیں ٹھیک۔ اللہ، پی ایل نے میچ لگنا، پی ایس ایل لگنا، پی ایس ایل۔ ہاں، پی ایس ایل لگنا۔ اچھا، تساں نی ٹیم کیڑی ہے پی ایس ایل چ؟ ماڑی لاہور والی، جمال خان والی۔ لاہور والی ٹیم ہے؟ ہاں۔ جنوں کہ جتسی فائنل؟ لاہور والی، ہاں۔ انشاءاللہ۔ دعا کرو، اوہ جتن سارے بھینا بھرا۔ سارے بھینا بھرا اوہ جتن۔ اچھا، ایہہ گل باسو، تے ایہہ ڈڈیالوں جی ٹھیک رہسو؟ ہاں جی، سپیکر وہ ٹھیک ہے۔ اچھا۔ سائیکل بھی ایسا لوا گندا آ۔ ہاں، ہاں۔ بڑا بڑا ڈڈیال پجی گیا ہوں، سپیکر باسو۔ سپیکر باسو نے کوئی مشک۔ السلام علیکم۔ السلام۔ اور ٹھیک ٹھاک ہو؟ ٹھیک ٹھاک۔ تساں کتھا رہنے ہو مطلب؟ جی، اساں بیاری رہنے ہاں۔ بیاری رہنے ہو؟ جی ہاں۔ ماشاءاللہ، بڑی سوہنی دکان جناب رکھی ہے تے۔ بڑی سوہنی دکان جناب رکھی ہے، ٹی وی شی وی ہر چیز، انار گلی چ اے انہاں نی دکان ہے۔ اچھا، ایہہ گل باسو سارے اس نے سپیکر نہیں نالے ملنے۔ جی۔ تے اساں کو چیک کرو ہاں جے سپیکر سنا لگن۔ کوئی لائے تے نہیں اساں۔ چیک کرو ہاں کوئی نا۔ بیچنے ہی نا۔ اے جناب جی، اے کیڑے سپیکر ہیں جی؟ نال بڑے نال۔ انہیں کتھے لاسو لو ہلا۔ اصل گل ہے، دوئے سبیکر جیہڑے نالے نے، او کونی لبنے اتھوں، پتہ نہیں کی نہیں لبنے او۔ پنڈی تو لبھی جانے، لیکن مقامی کونی لانا۔ یہ لانے ہیں سر، چیک کرو۔ اتھا لاسو۔ جی۔ اصل اساں تکنے میچ شیچ، اور کوئی چیز تکنے کونی جناب۔ ٹھیک، ٹھیک ہے۔ اچھا، لیا۔ اگے، اگے۔ اچھا، لیا میں تکنی۔ اے ناظرین، اے سپیکر کو پسند آئی نا۔ ٹھیک ہے۔ اللہ یہ گل بس، اے جو لانے نا سسٹم ہے، اساں کی تھوڑا بہت پتہ ہے، لیکن تساں اپنی کوئی سسٹم دسو نا۔ USB پورٹ ہے نا۔ اچھا۔ ٹھیک ہے، اتھوں اس نے اتھا لگی ہے، USB لگنی نا، اس نے جگہ پر یہ لگی ہے۔ دوست ہاں۔ ٹھیک ہے، یہ لگی گئی پراپر، ایک لیڈ لگی، ایک لیڈ۔ یہ دو رنگے پے سن؟ جی ہاں، اس کو کنیکٹ کری جا سکتا۔ ٹھیک ہے، اے تکو جی، اے نکے نکے دو سپیکر۔ واہ جی واہ، اے لگی گئے۔ اے LED خالی رکھی ہے، میچ تکنے جی، اساں ہور تکنے کچھ نہیں ہونے، بس میچ تکنے خالی۔ باقی تساں دکان کیا ناں جناب دسو؟ جی، اسد عمر الیکٹرانک۔ اے تساں دکان کیڑی جگہ اچھنی ہے ڈڈیال؟ جناب، ساڑی دکان ہے نارکلی وچ اچھنی۔ جی۔ ٹھیک ہے، امید سائیکلاں نے پارٹ سامنے۔ بالکل۔ تے تساں کیڑیاں چیزاں رکھیاں تے؟ جناب، ساڑے کول مشیناں ہوئی گیاں، ریسیور، LED ہوئی گیاں تقریباً، ڈش ہوئی گئی۔ مشیناں کیہ رکھیاں نے؟ مشیناں جیڑیاں لیزر مشیناں؟ نہ، دیسی۔ اے مشیناں رکھیاں نے، مطلب، اگر کوئی بال کٹنے ہو، کوئی داڑھی شاڑھی، ہتھ کرنے ہو، جی۔ تے اس نے بیٹریاں رکھیاں انہاں، اور تقریباً نا مختلف چیزاں رکھیاں، بیٹریاں رکھیاں نے۔ جناب، ساں کیا ریٹ لاسو جناب سپیکر نا؟ جی؟ مناسب، بالکل مناسب۔ ٹھیک ہے جی، مہربانی، بڑا شکریہ۔ کچھ لیو؟ ہاں جی۔ جی، اچھا، بسم اللہ۔ اور ٹھیک ہو جناب؟ آؤ جی، آؤ، بسم اللہ۔ جناب، اس تساں کیا جاننے ہو؟ اے سرکار، تساں نے حوالے نال جناب جیڑا نا تعارف ہویا نا انہاں نال۔ ماشاءاللہ۔ تے بڑی جناب جیڑا نا خوشی ہوئی ہے منصور صاحب، تساں اچھا۔ ماڑے گھر تشریف لے آئے ہو۔ جناب، تساں رابطہ کیتا سی، میں اج کھلتے ہیں باہر، تے اس نکے ہے تے گیٹ کھڑکایا، تساں گھر ہی سو۔ جی، موسٹ ویلکم، اچھا۔ چلو جی۔ آؤ جی، آؤ، بسم اللہ۔ یہ اج کوئی برتھ ڈے نا آندا ہے؟ نہ، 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 یہ ویسے شوقیہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ست بسم اللہ جناب، ست بسم اللہ۔ جی بھائی، پھر اپنا آواز آئے ہوئے ہیں ڈڈیال میاں اختر ہوراں نے گھر۔ جناب، انہاں کول بالکل آیا۔ تے بڑی مہربانی، بڑا شکریہ تساں جناب۔ تے میں جناب کی ست بسم اللہ آخنا جناب، جیڑے ماڑے گھر تساں جناب جیڑا تشریف لے آئے ہو۔ بالکل۔ تے منصور جٹ صاحب، میں تساں نا بھی بڑا شکریہ ادا کرنا۔ تے باعث فخر ہے میرے واسطے۔ بالکل جناب۔ تے تساں نے جتنے دوست نے، میں انہاں نا بھی بڑا تھینک یو ادا کرنا۔ بالکل۔ تے ویری نائس، تساں نا جناب چینل ہے، چلی رہیا۔ مہربانی، شکریہ جناب۔ تے میں دعا کرنا کہ اللہ تعالیٰ دن دگنی تے رات چگنی، بالکل۔ مزید تساں ترقی کرو۔ بالکل۔ یہ گل بس تساں انگلینڈ ہی ہونے ہو؟ انگلینڈ سر، میں ہونا ایکرنگٹن، بلیک برن، لنکاشائر۔ اچھا۔ تے اتھے ڈڈیال شہر نال تعلق ہے۔ بالکل۔ تے اس کی آخنے نا سیکٹر 7۔ ٹھیک۔ ٹھیک ہے۔ یہ گل بس تساں اتھے رہنے ہو، تے اپنی جگہ تساں بڑیاں چنگیاں لگیاں، تساں کیا سمجھنے ہو؟ میں آخنا جی، اپنی جگہ کی اتنا مس کرنے ہاں کہ جس نا کوئی شمار نہیں کیتا جانا۔ میں تساں کی دساں بھائی، اگر مکی کوئی بندہ منصور جٹ جی اسلام آباد یا بحریہ ٹاؤن وچ جی کتنے بندے مشورہ دتا کہ میاں صاحب تساں کوئی کوٹھی اتھے ہے، مطلب میں یقین کرو کہ اے میرپور بھی ہے سارا کچھ، مگر ڈڈیال شہر تو اور انہاں لوکاں نال اتنا پیار محبت اور اتنی انہاں دل لگی ہے۔ بالکل۔ اور اے تساں نے کوٹلی تک مطلب اے ہے کہ راجدھانی جرائی، یعنی کہ اے اپنا دلیا جٹاں ہوئی گیا، دلیا گجراں، میاں طالب ہوئی گئے، اے سارے مطلب اے ہے کہ جیڑا نا ماڑے بڑے اچھے اس علاقے نے دوست ہیں۔ بالکل جی۔ تے میں انہاں لوکاں نی بھی بڑی عزت کرنا، میں ادھر جانا رہنا، تساں ماڑے چینل پر تساں تکیا ہوسی۔ مطلب اے ہے کہ اے ماڑے چینل نا ناں انوائرمنٹ آف UK کشمیر۔ تے اے پلیز مطلب اے ہے کہ میں تساں کول رہنمائی منگنا۔ چینل، میں چینل کی سبسکرائب کریے۔ بالکل سبسکرائب کرے۔ بسم اللہ۔ انہیں جہاں بہوں چینل۔ ماڑے چینل نا ناں جی انوائرمنٹ آف UK کشمیر۔ جی، ناں تساں کشمیر UK دو رکھیا پھر؟ کیونکہ میں زیادہ UK نال تعلق ہے نا، تے کشمیر وچ پھر ہالیڈے واسطے یا بچیاں کی آنی نا، تے یا مطلب ہے، او پھر 2-3 مہینے نا چکر ہونا یا مہینے نا چکر ہونا۔ بالکل جناب۔ تے انہیں چینل ضرور سبسکرائب جناب کرے۔ جناب بڑے اخلاقی بندے، اچھے بندے۔ تے اس تو بعد جناب ابراہیم صاحب بھی۔ جناب، اے تساں کیا گھندا جی؟ اے اڈنے نا سایا۔ اے چلو، تساں بس، تساں دو جنا سی کونی اے اڈنے نا سایا۔ ماشاءاللہ۔ تے پھر تساں کی اج پرفیوم نہ ایک میں دیاں۔ کیا خیال ہے؟ کیڑی دسو انہاں کی جی؟ کیڑی تساں پسند کرسو؟ مکی ایہہ گل دسو، انہاں نے جی دسو۔ لگی رہندے تساں۔ کیڑی تساں لائک کیڑی کرنے ہو؟ جیڑی تساں لائک کرسو نا۔ میں کدے پرفیوم لائی نہیں۔ کیونکہ اج تساں ماڑے گھر آئے ہو تو پھر گفٹ تے نہیں دینے پیسی نا جی۔ ہائے۔ انہاں وچ کیڑی پسند کرسو جناب تساں؟ ڈبی۔ نہ، او دا کہنا میں تساں دینا۔ ڈبی نہ لگے یار۔ بوتل ہے دا کہنا وچ۔ دینا ہے نا۔ اے لے۔ اس نے وچ باکس۔ اے پہلے مارو نا، پہلے۔ ہاں، کیا کرنے؟ واہ جی واہ۔ اے پریزنٹ تساں کی نہ دیاں تے پھر۔ میں نہیں ہونی، میں صحت ہے تو جناب۔ میں نہ لانا ہے، الرجی ہے۔ اے تساں سپرے مارو تے اس نے وچ پاؤ۔ بہت شکریہ، بہت مہربانی۔ وہی گل ہے جی، بس۔ تساں اس نے فین ہو جی؟ میں انہاں نا بڑا فین ہاں جی، اے جناب جناب۔ بڑی بڑی مٹھیاں مٹھیاں، سوہنیاں سوہنیاں، پیاریاں پیاریاں جس ویلے گلاں کر رہے ہو۔ بالکل۔ تے اس ویلے بچے بھی ساڑے بڑے ہیپی ہونے، تے میں آنا، تکو نا جی ابراہیم صاحب کتنیاں پیاریاں تے سوہنیاں تے مٹھیاں گلاں کرنے۔ بالکل۔ تے تساں دور جی ایسا ہونا سی کونی؟ بالکل جی، نکے ہونے اساں نکیاں نکیاں گڈیاں بنانے ہونے ساں۔ تے پھر اس طرح ہونا سی کہ گڈیاں نی تے گڈے نی شادی کرنے ہونے ساں۔ بالکل۔ نکے ہونے۔ بالکل۔ تے پھر اساں مطلب ہے وچے کڑیاں وی ساڑے نال ہونیاں سن ساڑے دور وچ۔ تے او بڑے اچھے وقت ہونے سن بھائی منصور جی۔ بالکل۔ وے ہن تے مطلب ہے کہ نہیں نا او چیزاں رہیاں۔ تے اس ویلے اساں مطلب ہے کہ کڑیاں وی نال کھیڈنیاں ہونیاں سن، مڑے وی اساں ہونے ساں۔ تے اے گڈی گڈے نے جدوں بیاہ کرنے ہونے سن، او گڈیاں کڑیاں آپوں بنانیاں ہونیاں سن تے اساں گڈے بنانے ہونے سن۔ بالکل۔ او سوئی نال ایاں مطلب ہے پراپر ایاں۔ اٹاں رکھیاں ہونیاں۔ اساں مڑی انہاں کی فراکاں سینے ہونے سن۔ بالکل۔ تے کپڑے لوانے ہونے سن۔ تے او اجا بالکل او بچپن یاد ہے۔ تے پھر گڈی گڈے نے جدوں بیاہ ہونا سی، آئے ہائے، پھر چپس بنانے سن گھیو، اے تھوڑا جہا گھیو آنیاں سی۔ حلوا بنانے سن، حلوا رکھنے سن چھجے نے پتھراں اپر۔ بالکل، بالکل۔ اے سسٹم سی نا۔ تے بڑا خوبصورت جی ٹائم سی۔ نہیں، بڑے پرانے زمانے نی گلاں یاد کرائیاں۔ تے تساں وی کرنے رہے سو کم، مطلب کھینے رہے سو۔ تے جناب، اساں ہن مہربانی، بڑا شکریہ ادا کرنے آں، تے کوئی نہ ساڑی خدمت کیتی۔ تے ٹائم تھوڑا سی، اساں تقریباً جاساں جلدی۔ تے انشاءاللہ جلد ایک نیو ویڈیو ملاقات کرساں۔